تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 691. در این برنامه هنرمندان علی اصغر بهاری، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ اصفهان می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 691 تک‌نوازی.